السلام علیکم، میں حسن مجاہد بخاری، یوٹیوب چینل بہاولپور۔ الحمدللہ، نویں سویر، نویں صبح، آلریڈی بݨل اوکے۔ الحمدللہ، الحمدللہ۔ اڄ ݙوجھی ݙیہاڑ تہاݙے بھرا دی دبئی دے وچ، نویں صبح، نویں سویر۔ کل وی نویں صبح، نویں سویر آپاں ایئرپورٹ تے آ ڳئے تھے دبئی دے وچ، لیکن اڄ وی الحمدللہ نویں سویر، نویں صبح، آلریڈی بݨل اوکے۔ ٹائم کیا تھیندا پیا؟ ٹائم تھیندا پیا 8 وڄ تے 10 منٹ تے اپݨے پاکستانی ٹائم کیا ہے؟ پاکستانی ٹائم ہے 9 وڄ تے 10 منٹ۔ تے میرے ویورز، پیور پاکستانی ویڈیو ݙیہدے پئے، تہاکوں محبت بھرا سلام تھی ڳیا تہہ دل توں۔ تے فائنلی اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کوں جلدی جلدی میں سبسکرائب کرو تے ویڈیو شروع۔ الحمدللہ آپاں کھڑے ہیں دبئی دے ویلے دے وچ، ویلے دا وزٹ کرو، بڑا وی آئی پی ویلا، ماحول دبئی دا، انجوائے ماحول۔ ایکوں سݙیندن ویلا جگہ، اے سارے روم نا کرایہ تے ہن پئے۔ ایݙوں ایں سائیڈ تے، ایݙوں ایں سائیڈ تے سامݨے بلڈنگ سامݨے چیک کرو۔ ایکوں ویلا سݙیندن اتھوں، اپݨا دبئی دی ٻولی پئی ویلا ہے کرایہ تے۔ اپݨا ہاسٹل ساݙے کنے، اپݨا روم، اتھے روم وی سݙیندن تے اپݨا ویلا وی سݙیندن۔ آپاں ہاسٹل سݙیندے پئے، ہاسٹل کرایہ تے گھندے، کمرہ گھندے پئے کرایہ تے۔ تے لیکن ایں جگہ دا ناں ویلا تھی ڳیا، ویلا سݙیندن، بڑا وی آئی پی ماحول، پروٹوکول۔ تے لیکن ایݙوں میرے کزن آندے پئن سارے، تے تہاکوں انہاں نال انجوائے ماحول گپ شپ کرویندے ہیں الحمدللہ۔ تے آپاں وی ہݨ آلریڈی اوکے تھئے، تہاکوں اپݨے روم دا وزٹ وی کراں جتھاں رہندے پئے ہیں۔ تے رات میں خود دیرہ دبئی ڳیا، ہوں سائیڈ تے ودا رہ ڳیا۔ تے اپݨا اتھاں کن میں رات وال اݙوں تاں تھکاوٹ ہے پئی، اݙوں ذہن صحیح کائنی، ذہن فریش کائنی ہئی، کوئی جگارے دی وجہ توں دماغ سن وغیرہ، لیکن اڄ الحمدللہ رات نیندر پوری کیتی ہے۔ ہݨ دماغ فریش، ہݨ اٹھے آلریڈی اوکے تھئے، جو کزن میرے پہنچن سامݨے، تہاکوں انہاں نال انجوائے ماحول کرویندے ہیں۔ سب توں بلڈنگ چیک ݙیہدے پئے، اے ݙو منزل بلڈنگ سامݨے۔ ہاں، ایں سائیڈ تے وی گیلری، لیکن اے سنگل ہے بھائی۔ ٻاہروں انہاں دا کچن ماحول ہے، ݙیکھدے پئے ٻاہروں اے اپݨا الماری کھڑی لکڑ دی بݨی ہے، ݙیکھو۔ آپاں ڈبل نظر آندے پئے اندر۔ کمال، چیک کرو، بڑا وی آئی پی ماحول۔ ماما میݙا ٻیٹھے۔ سݨا ماما، سلام کر۔ اپݨے پاکستان آپاں کوں ݙیہدے پئن۔ اے ٻاہروں سارا دیرہ ہے، ݙیکھو، ہک کرسی ترٹی پئی ہے، لیکن باقی اے کرسی وی ہے، اے وی ہے، ایݙوں صوفہ وی ہے، کپڑے وغیرہ۔ سامݨے چیک کرو، ایݙوں اے واش روم، اے کپڑے دھوݨ والی مشین، پروں کھاݙا تھئے سرائیکی ٻولی سارے، ایݙے پروں ݙیکھو، چیک کرو، کھاݙا بݨا ہے۔ اے فریج پئی ہے ٻاہروں، اے سارا روم، جتیاں ٻاہروں، ہک میٹ اتھاں لڳا پئے، ہک میٹ ہیں دروازے اندروں لڳا پئے۔ اندر روم وچ نا ستے پئن، ول ہیں ڳالھ میں تہاکوں اندر دا ماحول نہیں ݙکھیندا، لیکن انہاں کوں میں ڈسٹرب کروں، اٹھاؤں، لائٹ ٻالوں، تہاکوں ولاگ بݨاوندا اندر، تہاکوں ویڈیو اندر لائٹ آوݨا بند ہن پئے۔ تے ہر کوئی جیویں آیا اپݨے کم کار دو، لیکن سامݨے ہر کہیں روٹین ہے پئی، جیڑھا جیڑھا اسی اپݨے کم دو آ تے چپ کرے سامݨے سی ناشتہ وغیرہ، کھاݨا وغیرہ کر، کوئی کھا پی رہا سامݨے جیڑھا۔ باقی تک کہیں اٹھاوݨا کرݨا، کہیں کوں اپݨا مشکل لیوݨا، او اتھاں کن کوئی کائنی۔ کہیں کوں کوئی آہدے کائنی کہ یار توں کیوں ستا پئیں یا ناشتہ کیتا یا کائنی کیتا۔ ہر کوئی اپݨے کم کاج روٹین وچ، ہر کوئی اپݨے سکون ماحول وچ تے ایزی اپݨے کم وچ۔ الحمدللہ سکون ماحول، کوئی پریشانی کائنی اتھاں کن پاکستان کوں وی۔ کیوں اتھاں کن آندن ݙیکھو عرب دے ملک آون یار، اتھاں کن ݙیکھو ہݨ آپاں سارے پاکستان والے کماؤں، اپݨا ہک گھر دا خرچہ چلدے، ہک گھر دا، تے سارے کمانے۔ تے لیکن اتھاں کن، اتھاں ہک بندہ کماوے، الحمدللہ پچھا پورا پاکستان اپݨے ہک ٹبر، ہک ٻئے پورا پاکستان نا، ہک ٹبر اپݨا کھا سڳدے، اپݨا مکمل گھر، مکمل فیملی، اتھاں ہک بندہ کماوے، بھاویں اتھاں مزدوری وی کرے، اے وی ݙیکھ لو، اتھاں کن اے فائدہ ہے پیا الحمدللہ۔ اتھاں کن کوئی ٹینشن کائنی، کوئی مسئلہ کائنی، کوئی او کائنی، لیکن جے دل لا تے کماوے، محنت کرے، تے پچھے گھر کوں بھل ونڄے، تے بس ول او کامیاب ہے اتھاں کن الحمدللہ۔ اونویں وی اتھاں کافی لوگ کامیاب ہن پئے، اتھاں کن سارے کوئی مشکل کوئی او کائنی، انہاں کوں سارے خوشحال ہوئے، او پتہ نہیں گھر بݨے ہوئے ہن، انہاں دے گھر ہن پئے۔ تے باقی توں جہاں میرے نال اتھوں بالکل دیرہ دبئی دے اتھوں ایر، اتھاں میں کھڑا، اے حمریا ٹاؤن ہے پئے دبئی دا، حمریا ٹاؤن دے وچ۔ تے تہاکوں ٻاہروں دا وی وزٹ کروینا، لیکن تہاکوں اندر ویلے دا ماحول ݙکھاواں۔ اے ݙیہدے پئے جے بلڈنگ تہاکوں میں ݙکھائی، ایندا کوئی سائن ہے، کوئی درخت وغیرہ لڳے ہن سامݨے، چیک کرو۔ اے گیٹ لڳیا ہے سامݨے، او ݙیکھو۔ اے گیٹ ہے پیا، ایہو گیٹ بند، پورا ویلا ہے بند تھی ویندے، پوری بلڈنگ ہے، سارا ہاسٹل مکمل بند تھی ویندے۔ اے کوئی درخت وغیرہ لڳے ہن، بڑا وی آئی پی ماحول۔ اتھاں او گراؤنڈ وغیرہ تلا تے ڳئے، لیکن ایویں ہے بس، چار چفیرے درخت لڳے ہن۔ تے سارے روم اے پچھے ہن، تاں سنگل سٹوری ہے، جتھاں ڈبل وچ ڳئے نہیں۔ اساں ݙے پچھے سنگل وچ ہے پئے۔ اے سامݨے ہر کہیں دے کپڑے وغیرہ دھوتے کھڑے ݙیکھو، شرٹاں پینٹاں سارے تولیے وغیرہ ہر کہیں دے۔ جیویں کہ اپݨے کپڑے وغیرہ دھوتے والا ہر کپڑے تے ٹانگڑی تے میں، تے کپڑے تاں صرف 5 منٹ دے اندر اندر سک ویندے۔ 5 منٹ ہی بڑی مشکل، میں زیادہ ہن، ایویں 1-2 منٹ دے وچ جلدی بس دھوو تے کپڑے رکھڑاؤ تے بس 2 منٹ کپڑے سک ڳئے۔ کیوں؟ اتھاں کن تھوڑا نا ہوا وی ایسے حساب دی کوئی خشک دے، لیکن اتھاں کن پاکستان اتھاں کن گرمی دا تھوڑا جیہا ماحول جیویں ہوندے مثال ہے، انیس ویہہ دا فرق ہے، زیادہ وی کائنی گرمی ہے۔ اتھاں کن گرمی ایں محسوس تھیندی، تہاکوں اے ݙساں نا دبئی یار گرمی ہے، گرمی ہے، کوئی گرمی کائنی دبئی، دبئی گرمی ایں ڳالھ محسوس تھیندی، دیکھو جیڑھا ہݨ مثال بندہ کہیں دکان تے کم کریندے، یا گݙی ڈرائیوری کریندے، کہیں شاپ، کہیں کمپنی اچ پئے، اتھاں وی اے سی، ول اتھاں سمسی روم تے اتھاں وی 24 گھنٹے اے سی۔ تے او ٻاہروں جے ٹرسی، اوکوں صاف ڳالھ گرمی تاں محسوس تھیسی، ٹھیک ہے نا؟ تے جیڑھا اتھاں کن مزدوری کریندے تے اے سیاں تے گھٹ سمدے، اوندے واسطے کوئی مشکل۔ ہݨ میں اتھاں کن آیا کھڑا نا، ہݨ میکوں اتھاں کن کل وی آیا، اتھاں کن اڄ وی، میکوں ݙوجھی ݙینہوار ہے۔ میں اتھاں کن کل ودا رہ ڳیا، ہوا شوا گھلی کہ میکوں اتنا محسوس کائنی تھیا بھئی اتھاں کن گرمی ہے یا کائنی۔ جیویں پاکستان محسوس، اتھاں وی اونویں تھیندا پئے۔ تے اڄ ݙوجھی ݙینہوار، اڄ وی ایویں۔ لیکن میں رات اے سی تے ستا، اے سی ستا، لیکن ہݨ میکوں تھوڑا نیندر سکون دی آ ڳئی، اے سی تے بڑا وی ماحول۔ تے لیکن ہݨ تھوڑا جیہا ذرا میکوں محسوس ہے بھئی اتھاں گرمی، کیوں رات اے سی تے ستا پیا ہیں ڳالھوں گرمی تے محسوس تھیوݨی نا۔ تے اتھاں جیڑھے کزن میرے سارے جیڑھے رہندے پئن، او ایویں، او آہدن یار اتھاں گرمی ٻہوں ہے۔ کیوں گرمی ہے؟ تساں رات اے سی والے مچھی مارکیٹ والے کزن کم کرن، سارے اتھاں کن وی اے سی تے ہیں وجہ۔ لیکن جیڑھا مزدور محنت اتھاں کریندے، الحمدللہ کوئی ٹینشن کائنی، کوئی گرمی کائنی، کوئی گرمی۔ لیکن اتھاں کن ہر روم دے وچ اے سی ہے، اے اتھاں کن بغیر اپݨا ایندے وچ بغیر روم بھئی اے سی دے روم کوئی وی کائنی، کیونکہ ہر کہیں دے اتھاں کن ہک روٹین ہے بھئی روم دے۔ باقی تہاکوں میں جہاز دا وزٹ کراواں، جہاز ݙیکھو، تہاکوں ٻاہروں تے وی وزٹ کرویساں۔ رات میں دیرہ دبئی ڳیا ہوں، سائیڈ تے ودا رہ ڳیا، جتھوں میں ویزا کیتے، میرے جیڑھے ارباب ہن پئے نا، انہاں دا دفتر اتھاں ہی ہے پیا اپݨا دیرہ دبئی دے وچ، اتھاں ہی شہر دے دیرہ دبئی دے وچ درمیان دے اتھاں ہی ہے۔ لیکن اے تھوڑا جیہا سائیڈ تے ہے، 1-2 کلومیٹر سفر ہے جتھاں انہاں دا دفتر ہے۔ تے لیکن رات میں اتھے ڳیا، ول ولاگ وغیرہ کائنی بݨایا، کیونکہ کل تھکاوٹ ہے ساری۔ تے ایویں دماغ سون، لیکن اڄ الحمدللہ تہاکوں ولا دا وزٹ کرویسے، ولا بڑا وی آئی پی ماحول دبئی دا الحمدللہ۔ تے ایئرپورٹ میرے نال ہی، تقریباً ادھا کلومیٹر سفر ہی کائنی، تے فلائٹاں ایویں ویندن نا، 1 منٹ بعد فلائٹ، 1 منٹ بعد۔ اتھاں تاں پاکستان وچ رات تاں سمدے تے ڳݨدا تے پئے یار، اے ہک جہاز ویندا پئے، اے اتنے دے، او جیویں بچپن آپاں کھیݙ کھیݙ رات تاں سمدے تے ٻال چھوٹے چھوٹے تاں آہدے سائیں اپݨا اے جہاز بتی ٻلدی ویندی، اے ہک جہاز ڳیا تے ٹکی چڑھ ڳئی، ول ٻیا جہاز ڳیا، ول ٹکی چڑھ ڳئی، اے ݙوجھا ڳیا، او گھنٹے بعد، 2 گھنٹے بعد، 4 گھنٹے بعد کوئی ہک کوئی جہاز اتھوں لبھے لبھے۔ اتھاں کنے بابا 1 منٹ، اتھاں گھنٹے 2 گھنٹے، اتھاں 1 منٹ۔ رکو جہاز ڳیا، رکو، اے جیڑھی آواز ہوئی شور آندا پیا، جہاز آندا پیا۔ ہݨ ٻیا جہاز نکلدا پیا ایئرپورٹ توں۔ اے ݙیکھو، شور آندا پیا۔ میں ٻاہروں ڄلداں، تہاکوں گیٹ تے وکھانا تہاکوں میں اتھوں دا اپݨا، ول تہاکوں جہاز دا وی وکھانا۔ لیکن اتھاں کن اے وی ولے دا، ایں ہاسٹل دا اصول ہے، ایندے وچ نا کوڈ مشین لڳی ہے اپݨا، تہاکوں اے سرائیکی ٻولی۔ تے اتھاں کن ایندا کوڈ ہے پیا گیٹ the. ٻاہروں اتھاں کن بٹن ہے پیا، اتھاں بٹن دباؤ، اے گیٹ کھل ڳیا۔ اب ٻاہروں آ۔ ہک اصول ہے اتھوں دا، اتھاں کن نا، ہݨ جتھاں وی اتھاں اندر جتنے وی اتھاں بندے رہندے پئن، ہاسٹل رہندے پئن، تے اے ہناں کوں پتہ ہے کوڈ the, code نہیں ݙسیندا کہیں ٻئے کوں، انجان بندے کوں۔ تے لیکن جیڑھا وی آسی، پہلے فون کریسی اندر بندے کول، ول او ݙسیسی کوڈ، ول او بندہ اندر ویسی۔ تے اتھوں تاں بڑا ہی وی آئی پی ماحول، پروٹوکول، اتھاں کن کوئی ٹینشن کائنی دبئی دے، قسم نال ہر کوئی نا خوشحال ودے، جیڑھے تک اپݨا کم شم سارے لڳے۔ جیڑھا نواں بندہ آندا نا، نواں بندہ کیوں منجھیندے، اوکوں پاکستان دی یاد آندے کہ پاکستان وچ کیویں ودے رہندے سے، کیویں۔ لیکن اتھاں جیڑھے ہی ملک دا جیڑھے اتھاں کن I D وغیرہ تے جیڑھے 2 مہینے، 4 مہینے، 5 مہینے لا ڳئے نا، بس ول اوکوں پاکستان بھل ویندے۔ دبئی جیویں ناں ہے دبئی، الحمدللہ دبئی ہے وی اونویں، غریب دی ماں ہے دبئی۔ جیویں کراچی دے ناں آہدن نا اپݨے پاکستان سارے جتنے وی آہدن بھئی کراچی دی ناں غریب دی ماں، لیکن دبئی وی ڈبل ہے۔ اے ناں نہیں سمجھدے۔ تے تہاکوں جہاز دا وی ذکر۔ ٻاہروں ولے تے ٻاہروں ݙیکھو گݙیاں کھڑیاں، لائن لڳیاں کھڑیاں ݙیکھو۔ اے اپݨے کول سٹینڈ موٹر سائیکل ہوندے، لیکن اتھاں گݙیاں دے سٹینڈ ݙیکھو، بڑی وی آئی توں وی آئی پی گݙی ہر کہیں کول اپݨی سامݨے، اوں سائیڈ تے، پرلی سائیڈ تے، ایں سائیڈ تے، ݙوہیں سائیڈ ݙیکھو۔ ٹاؤن اے ہماریہ ٹاؤن، دبئی دا ہماریہ ٹاؤن، بڑا وی آئی پی ٹاؤن ہے مشہور۔ ݙیکھو بلڈنگ چیک کرو، بڑا وی آئی پی ماحول، ہر کہیں دے بلڈنگاں بڑے وی آئی پی، ڈبل منزلی، کوئی ٹرپل۔ ݙیکھو ہر روڈ تے ایں سائیڈ تے ݙیکھو، ایں سائیڈ ݙیکھو، گݙیاں وی گݙیاں ہن سارے ݙیکھو۔ اتھاں کن تہاکوں موٹر سائیکل ہن ٻہوں گھٹ، سائیکل we ہن ٻہوں گھٹ۔ اتھاں گݙی، گݙی نال گݙی بس، کار، اوہی وݙی وی آئی پی پروٹوکول والی گݙی۔ اے کائنی بھئی چھوٹیاں موٹیاں کلٹس مطلب یار ودن۔ ٻیا جہاز ویندا چیک کرو، اے ویندا پئے۔ اے ݙیکھو، اے 2 منٹ بعد جہاز ویندا پئے، 2 منٹ بعد۔ اے سعودی والی سائیڈ تے ویندا پئے۔ اے جیڑھا اے پراں ایں سائیڈ تے ویسی تاں سعودیہ ویسی، جیڑھا اے ان وائن دے والی ایں سائیڈ تے موڑ آسی، او پاکستان ویسی۔ ایں سائیڈ تے اتھوں آنن، انہاں دے ہݨ رن وے نا ایں سائیڈ تے، ساری ݙینہوار رن وے ایں سائیڈ تے چلسی۔ رات ٹائم وے ہک رن وے پرلی سائیڈ تے، ول اپرلی سائیڈ تے چلدے۔ لیکن اے او ویندا پئے، اے سعودی والی سائیڈ تے ویندا پئے، ݙیکھو۔ اے پراں ویندا پئے۔ اتھاں کن نا گݙیاں تے جہاز، ایہے ݙیکھو بس، باقی تے سائیکل موٹر سائیکل ٻہوں گھٹ ݙیکھو۔ تے بساں وغیرہ اتھاں کن جیویں پاکستان اے سی ٹائم وغیرہ، او اتھاں ٻہوں گھٹ ہن۔ بس او ہر کوئی ہن تے صحیح سسٹم، لیکن گݙیاں او وݙے اے سی ٹائم، او اتھاں بڑے وی آئی پی ماحول دا، لیکن او ہی گھٹ ہن، کیونکہ اتھاں کن ہر کہیں کول اپݨی گݙی وی آئی پی پروٹوکول والی گݙی ہے بھائی۔ تے ہیں ڳالھ او ول بس دا اے سی ٹائم the اپݨا سفر اتھاں گھٹ کرن، لیکن ہن تے صحیح۔ تے ایئرپورٹ تے وی ہن، کل توں میں ݙکھایا میں، باقی اتھاں وی ہن۔ تے لیکن زیادہ اتھاں کن کار بس استعمال تھیندی ہے، ٹیکسی وغیرہ، کار، بڑا وی آئی پی ماحول۔ ہݨ نا ناشتہ وغیرہ کریندے ہیں، ناشتہ وغیرہ کر تے، تے ول چلدے ہیں اݙے چیزاں مراد میں کہ اپݨے اپݨے تو وقت کائنی کر۔ ہݨ ݙیکھو ٻیا جہاز ویندا پئے۔ اے آواز جہاز دی ہے۔ ساری رات ساݙا روم نہ تھی بالکل تلے پئے نا، اے جہاز دی تلے ساݙا روم تلے تھی ویندا بالکل۔ شور ہوندے ول کمرے دے اندر وی شور ہوندے۔ تے ہݨ میں چلدا اپݨے بابا کول، جتھوں ویزا کیتے تے انہاں کول وینا ہے۔ تے ویزا وغیرہ لوینے۔ کل تے چھٹی اتوار ہئی، لیکن کل چھٹی نہ ہوندی، کل ویزا لڳ ونڄے اپݨا۔ ہݨ وینے ویزا لوینے انہاں کول، تے ول I D وغیرہ جمع کروینے، ول تاں کم شم ڳولینے۔ کم ایہو کھلا ماحول ڳولیسوں، جیڑھا اپݨا ولاگ شلاگ وی بݨے، تے تہاکوں اتھوں انجوائے ماحول وی کراؤں، کیونکہ اتھاں کن ٻدھل کم کرو، کمپنی جا کے ول یار، او تھوڑا مشکل تھی، ولاگ کرنا پڑسی، میں تاں ہک کم ہی نہ چھوڑو، ہک کم ہی ٹھیک ہے یار۔ پر آپاں دبئی دے وچ پوری زندگی تے کائنی لاوݨی نا، آپاں اپݨے پاکستان وی راہوݨے۔ چلو میں تاں تہاݙی سپورٹ دے صدقے یار، تساں ساݙے چینل کوں ہک واری چار چند لا رہے ہو تے ساݙی کمال تھی ویندی ہے، دبئی وی کھل ونڄے ول۔ تے لیکن دعا کریسو۔ یہ کہ چلو تساں نال میں ول دوبارہ روم تے پہنچ چکا۔ اے جیڑھا ولا ہے نا ولا، اے تقریباً 1 ایکڑ تھی ویسی۔ 1 ایکڑ ہے، 1 ایکڑ تھوڑا گھٹ تھی زیادہ کریندے، لیکن ایکڑ ہے میرے جیڑھا امید ہے بھی 1 کلہ زمین دا اپݨا پاکستان ہوندے وچ بݨیا ہے اے ولا، اے پورا روم، ہاسٹل۔ تاں کوئی ݙسا یار، سرائیکی ٻولی وچ۔ پہلی وار الحمدللہ آپاں مکان توں ناشتہ وغیرہ کر کر تے، لیکن آپاں اتھوں 1 کلومیٹر سفر کر تے ہمرے ٹور دبئی جو آپاں آ چکے ہیں دیرہ دبئی دے سامݨے۔ چیک کرو، اے وے دیرہ دبئی دے چوک۔ تہاکوں بیک کیمرے وزٹ کراواں۔ میں 1 کلومیٹر سفر کرایا ہمرے ٹور اتھاں کن۔ اتھاں کن نا جتھوں میں ویزا کیتے نا، اپݨے ارباباں کن، دونوں دفتر اتھاں ہی کن۔ کمرشل ایریا ہے دبئی دا، بہت اچھا شہر ہے ماشاءاللہ، بہت ہی۔ دبئی والے جتنے سارے ویور دیوے اور پاکستان بھاویں تو پاکستان تساں ݙیہدے پئے تہاکوں لو you تھی ڳیا، باقی دبئی جیڑھے سارے ویور ویڈیو سارے ݙیہدے پئے تہاکوں لو you تھی ڳیا۔ بہت اچھا شہر ہے دبئی دا، جتنی دبئی دی تعریف کرو اتنی تھوڑی ہے۔ اور تہاکوں میں سویرے وی ݙسیا نا میں کہ بھئی کراچی چ رہنا، او غریب دی ماں سے رہنا، بھئی غریب بندہ کراچی کماوݨ ونڄے نا، مزدوری کرݨ ونڄے، اوکوں اپݨا آہدے بھئی اچھا اچھا پھل لڳ ویندے۔ تے لیکن جیڑھا دبئی اچ آوے نا، ماشاءاللہ، او نانی سمجھو دبئی۔ بہت اچھی تھکن، ماشاءاللہ، بہت ہی خوبصورت دبئی۔ آؤ، ݙیکھو، انجوائے مل کرو، مزے کرو، کماؤ، اپݨے بینک بیلنس بݨاؤ پاکستان اچ، مزے کرو بھی ہے کیا۔ بیک کیمرے تہاکوں دیرہ دے وزٹ کرو۔ سامݨے ݙو اپݨا ارباب ویندا پئے سامݨے سئیں، چیک کرو ارباب، اپݨے قہوہ شاوہ ݙیکھو، فائلاں شائلاں ہتھ اچ۔ اے اپݨا ارباب وی ویندا، مجاہد بخاری، اے وی میرا ناں شریک ہے۔ او ماما شکل ݙکھا پچھاں۔ نہیں، نہیں، ماما ہی میں نہ کر والا ہے، سلام کر جا، کوئی ڳالھ نہیں۔ پتہ لڳے سارے ویور، سارا ارباب ہے، ہیں؟ اے سارا ارباب ہی ہے سئیں۔ سامݨے جہاز آندا پئے ݙیکھو، فلائٹ، اے ویندا پئے ݙیکھو۔ اتھاں کن جا گݙی ݙیکھو، کار یا ݙیکھو جہاز، بس اتھاں کن ایہو کجھ ہے۔ اپݨے پاکستان دے وچ تاں موٹر سائیکل، سائیکل، رکشے، چاند گئے، لیکن اتھاں کن پروٹوکول آیا ہے بڑا وی آئی پی۔ دبئی دی حکومت کوں سلام تھی ڳیا، سلوٹ کرݨا تھا دبئی دی حکومت کوں۔ بہت ہی اچھا شہر ہے دبئی تہاݙا، بہت ہی، جتنے وی تک اتنے ماحول، اتنے خوبصورت سارا کجھ ہے، علاقے نی دبئی دے جتنے وی ہن، اتھاں کن ایریا ہن نا، ساری اے حکومت دی سپورٹ ہے الحمدللہ۔ اتھوں دی حکومت شہنشاہ ہے۔ جی، ساری ویور کوئی اپݨے ساری ویڈیو جیڑھا دبئی دا شہزادہ، اپݨے اتھوں دی حکومت کوئی بندہ سارے ݙیہدا ٻیٹھے وے تاں تہاکوں محبتاں بھرا سلام۔ سرائیکی ٻولی ساݙے ݙسݨا پیا تہاکوں محبتاں بھرا تہاکوں سلوٹ کرݨا ہے۔ بہت اچھا شہر ہے تہاݙا دبئی دا، بہت ہی اچھا شہر ہے۔ اے سارے پاکستانی واسطے، غریباں واسطے جیڑھے انہاں واسطے بہت ہی سہولت ہے اتھاں کن، بہت ہی اتھاں کن اچھا پروٹوکول ہے الحمدللہ۔ اتھوں دے جتنے رول ہن سارے اچھے ہن بھائی۔ کیونکہ اتھاں جیڑھے رول ہن نا، اتھاں روڈ تے لنگھو، او وی ہک انہاں دا اصول ہے پیا۔ اساں اتھوں لنگھدے ہیں روڈ توں ہݨ، تاں گݙی آندی پئی ہے، کار آندی پئی، تاں سرائیکی ٻولی ݙساں، او اتھے ہی رک ویسی۔ ماشاءاللہ، بہت ہی وی آئی پی ماحول، پروٹوکول، اچھا شہر ہے دبئی، دیرہ دبئی ݙیکھو، گھمو پھرو۔ اساں ودے اپݨے کم کر رہے، میرے I D وغیرہ بݨویندے ودے ہیں، تے اتھوں اپݨا او نا، میرے میڈیکل وغیرہ کراوݨے، کوئی ٹائپنگ وغیرہ کراوݨے، اساں اتھے آئے ودے ہیں ہݨ دفتر دے وچ۔ سامݨے وزٹ کرو، ݙیکھو، دیرہ دبئی، ماشاءاللہ، بہت پیارے پیارے اے روم ہن کرایہ تے، ݙیہدے پئے سارے اپݨے جتنے وی ہن، سارے کوارٹر ہن، ترے ترے منزلے، چار چار، پنج پنج منزلے، ݙیکھو، چھ چھ منزلے، انہاں وچ لفٹاں لڳے ہن۔ اے چوک ݙیکھو، روڈ بڑے وی آئی پی ݙیکھو، گݙیاں ہر جتھاں ݙیکھو تساں گݙیاں دی لائن ہے، ݙیکھو، بڑے وی آئی پی، اچھے اچھے گݙیاں۔ اے دیرہ دبئی دا وزٹ ہے۔ فائنلی ٻاہروں دا کم اساں فائنل کر تے کجھ ول پہنچ چکے ہیں دفتر، جتھاں میرے ارباب دے دفتر ہی ویسے لفٹ دے اتے۔ کتنی چوتھی منزل تے نا؟ لفٹ، اساں ہݨ چوتھی منزل تے ویسوں۔ لفٹ تلے منگوا گھدی ہے۔ لفٹ انٹر تھی ڳئے تے چوتھے فلور تے ویندے پئے۔ بھئی چوتھی منزل تے ویندے پئے، تاں سرائیکی ٻولی ݙسو اساں۔ کھڑے نا سرائیکی ٻولی تاں ݙسو کہ میرے سرائیکی ویور جیڑھے کھڑے۔ فلور تے تاں کیا پتہ فلور کیا کھڑا ہے۔ ابے چوتھی ماڑی تے ویندے پئے تاں اے ݙساں۔ سرائیکی ٻولی ہے نا ماما؟ جی۔ کیونکہ اپݨے پاکستان دے ویور نا۔ اے آپاں ہݨ بس پہنچݨ والے ہیں۔ بس پہنچ چکے ہیں آپاں۔ دروازہ کھول کے ݙیکھو، آپاں آ ڳئے ٻاہر، چوتھی منزل تے۔ اے دفتر سامݨے، اے اپݨے ارباب دا۔ اے رشتے میرا کزن لڳدے، مسات لڳدے۔ ہݨ دبئی دا ساݙا ارباب ہے، کیونکہ اساں ویزا دینے کیتے، ساݙا ارباب ہے، ہے وی نہ شریف۔ ٹائم تھیندا پئے 9:30 دا رات آلا۔ الحمدللہ آپ آئے ٻیٹھے ہیں اپݨے روم تے، دیرہ دبئی چ تہاکوں گھما ݙے۔ میݙا کم ہے اتھاں کن، میݙے اپݨے کم ہن، میں اپݨے کم فائنل کیتی رکھن، کم فائنل کر تے ہݨ آ ٻیٹھے تے ایݙوں ٻیٹھے ماما شہراز۔ ماما شہراز ہے تاں دھارا سلام تے کر۔ اے زور دا سلام کر ویورز کا۔ سلام تھی ڳیا سارے ویوراں کوں۔ اتے ݙیا خیر آ بابا۔ اے بابا دبئی دا ارباب ہے توں، الحمدللہ۔ اے چابی ݙکھا گݙی دی ماما۔ ہݨ گݙی دی چابی ہے، ویندے پئے ٹرݨ پھرݨ کیتے، مجاہد شاہ کوں ٹرواوݨ پھرواوݨ کیتے ویندے پئے۔ تیݙی خیر ہووے۔ برج خلیفہ، ممزر بیچ تے اور اپنا پروٹوکول نال ویندے پئے ہݨ۔ تیݙی زندگی دی خیر ہووے۔ ہتھ چ، ہݨ آپاں نکلدے پئے ہیں 5 منٹ بعد۔ تیݙی زندگی دی خیر ہووے بابا، اے دبئی دا ارباب ہے، الحمدللہ۔ ہݨ چلدے پئے ہیں، گݙی دی جان چابی گھدی ویلے چلدے ہیں ٻاہر۔ کیا کھویسے ہݨ؟ کھویسے کیا؟ بریانی؟ کھانے آپاں مٹن بریانی۔ تیݙی خیر ہووے، مٹن بریانی۔ نال پیسوں کوک دی بوتل۔ جی۔ ہوویں ماما، ہوویں توں آخری ہے ماما، مجاہد شاہ بخاری۔ تیݙے بعد اندھار ہے ماما، ہیں؟ اندھار ہے تیݙے بغیر۔ چلو، ہݨ چلدے ہیں ٻاہروں ول۔ لیکن گھنٹہ تھی ڳئے۔ ماما جاوید شاہی آ ڳئے، ماما جاوید شاہ کوں ݙکھا۔ ہاں، ماما جاوید شاہی۔ ماما جاوید شاہی ودے تیرا ماما۔ ماما سچ دا ماما ہے تیرا۔ دھڑک تے جی پیا ماما توں۔ آ جلوا۔ فائنلی ٹائم تھیندا پیا ہݨ 12:30 دا، الحمدللہ۔ تے اساں ڳئے ہیں ٻاہر، چکر شکر لائے، کھانا وغیرہ کھائے تے لیکن ہݨ آ چکے ہیں روم تے۔ تے تھیں کر ویڈیو دا اینڈ۔ امید کرنے ہیں ساݙی چھوٹی ویڈیو اچھی لڳی تے سارے سبسکرائب کرو، سب بیل دا بٹن لازمی دبیسو، کیونکہ ہم لوگ لازمی لے۔ باقی میں نیکسٹ ویڈیو۔ پاکستان زندہ باد، سرائیکی زندہ باد، اللہ حافظ، درے محبتاں۔ انشاءاللہ کل کوں نویں ڳالھ، نویں بات، نواں ولاگ تہاکوں ݙیسوں۔ تے ہݨ اللہ حافظ، تھکاوٹ تھی ٻیٹھی ہے، سارے میں کم ودھ رہ ڳیا، لیکن ہݨ ول ڳیا ٻاہر ول، ہݨ میں ویو کہیں کیتے بس۔ تے بس ٹر پھر تے گھوم پھر تے کھانا وغیرہ کھا تے ہݨ روم تے آ ٻیٹھے ہیں۔ اللہ حافظ، بائے۔